أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسول الأمين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. إن شاء الله كنا برمتا سينيا كتابا فضيلة رمضاناتي جج سنرى حديث صدف الرجل أكن عن أبي هريرة رضي الله عنه يقول أبي هريرة را غبا فمي حديثني يقول أبا هريرة جاء قال رسول الله صلى الله عليه وسلم ارجم ربي لا نجد إذا دخل رمضان ويت رمضان نسينه فتحت أبواب الجنة ولال جنة هندي إسيتو نبنمت فتحت في فتحت قافة جلي ولا فتحت يو جلي نبنمت جتشما تقطع أس فتحت قافة جبات مو heddumina irratti ulaaleen jannata saddeetanuu jechuudha. وغلقت نشفمتي أبواب جهنم ulaaleen jahannam hundi isiitu ni cufamti. وسلسلة الشياطين شيطوانس ni hidhamti jechuudha. الفوائد bu'aalee hadiisa irraa argan فيه حديث كيسا أن من خصائص شهر رمضان خصائص baatii رمضان waan inni of keeysatti kophaa bahatee argamurraa أنه إني إذا دخل ويتني باتي رمضان سنة فتحت أبواب الجنة ولالين جنة بنم وغلقت أبواب النار علقت مدي غلقيني ولالين جهنم هن بيسيتو نجفمتي وذلك سن علامة ملت لدخول هذا الشهر المبارك سنسا باتي كبجما كناف ملتو لا أجج وفي هذا أقسم حديث كان كيسا فائدة جررة تعظيم قدسو لهذا الشهر باتي كان قدسو تو كيس جر وإشعاري أقسم بيكسسو تو كيس جرا بمكانته sadarkaa qabaatu baatii kanaa وحرمته akkasuma kabajaa qabaatu baatii kanaati akeekaa jechuudha. Hadiisa Bukaariitu gabaase Muslim illee akkasuma sahiha keessatti. الحديث الرابع حديثني أرففان عن أبي هريرة رضي الله عنه كنس أبي هريرة رقبة فمي قال نجد لما حضر رمضان ويت رمضان نفو ويت رمضان نفي قال رسول الله صلى الله عليه وسلم ارجم ربي نجد قد جاءكم رمضان وقتي سند فجر باتي رمضان شهر مبارك باتين كبجمان باتين بركة فما تأجج شهر مبارك جرم رمضان مبارك جرم غافة وليني بسنس مال رمضان كريم هنجرن نجج ما نبجج رمضان كريم جرسوني انتقو رمضان مبارك إذا جرب كناهو أتاكم شهر مبارك جاءكم شهر مبارك افترض الله عليكم صيامه صومنا إسا ربي إسرت دركما قرأ وتفتح فيه أبواب الجنة ولا لين جنة إسا كيسة بنمت وتغلق فيه أبواب الجحيم ولا لين جحيم اللي إسا كيسة نجفمت أبواب النار إسنجرا جحيم إسنجرا ما كما جهنم يجهن دساتو وتغل فيه الشياطين شيطان إسا كيسة نهدمت فيه ليلة يا رمضان كان كيسة موهل كان تكجر خير من 1000 شهر فاتي كما تقر كان جال من حرم خيرها خيري الكنتي سنة نمني هنجي فمي فقد حرم لقمت نمنا كسيس خيري را هنجي فمي يجو الفوائد بؤا حديث الرا أرجن بيان فضل شهر رمضان باطي رمضان صدرك قد قباتو سائب سوء على غيره من الشهور على غيره كبرار من الشهور باتي ون الرا باتي ون برار sadarkaa guddaa qabaachuu isaati ibsa jechuudha. Targhiibul mu'miniina fil ikthaar mu'mintoota kajeelchisuu fil iksaari heddummeessuu keessatti min amali xaacaat hojiiwwan xaa'aa Rabbii irraa taate irraa heddummeeffatuu fi shahri Ramadaan ji'a Ramadaanaa keessa. Wafiihi hadiisa keessattis bu'aan jiru waciidun qixaaxa jira liman hurima alkhayr nama khayrii hongeeffameef qixaaxni akka jiru ibsuutu hadiisa keessa jira. Fi haadha shahri almubaarak baatii kabajamaa kana keessatti jechuudha. Hadiisni Ahmad, Nasaa'ii, namni biraallee akkasuma gabaasee jira. Imaamul Albaaniin Sahiiha Sunan Nasaa'ii keessatti sahiiha jedhanii jiran. Kanaaf ni gaha. Lameenuma kana sirriitti hafaza. هذا وصلى اللهم وسلم على محمد وعلى آله وأصحابه أجمعين.